ये बात है हाजी गुलाम दस्तगीर बादीनी साहब है, हाजी इमाम उस्मान बादीनी साहब है, लू से दिल अब इंशाल्लाह तेना उठा था मैं तो और तेना उरा था और तेना महल्लाना तेना संगत था तजी अन्न मेहनत करूँ उदासी उठ समझाएं भरूँ सलीसी था थे उलमाए करामक बाज बेहतर अंदाज अट करे वो थजी गए खंकीत कन्निंग ही नामुनासिब समझे वह غیرا پلیٹ فارم نا یا غیرا جنڈا نا کہہ رہا نا نینو زنڈو کن حقیقت دا اسی زلہ سے نا جنڈا فک اسی صوبہ سے نا جنڈا فک اسی ملک سے نا جنڈا فک مولانا فضل الرحمن نا قیادت تٹ دا وقت پورا دنیا نا مسلمانا دا جنڈا غن فائدہ لکنو اور مولانا صاحب پورا دنیا نا مسلمانا تا نارے صرف پاکستان اسمبلی ٹفتنے بلکہ بین الاقوامی طورت دا جد جود کننگا تے پورا مسلمانا تے او تا دینی حقوق حق ملے اور ایرا اسلامی حقوق حق کرے روم انسانا تے سر مرے سلی سے را دنیای ضرورتا کو حقیقت تے او دین مطابق باس چھنک کو چاہے او انہیں ٹاسفارم نشگلت ملے را یا بورنگ نشگلت ملے را یا نالی اور نوکری نشگلت ملے را حقیقتا دا تا مثال ذرن ہے ارے کہ علماء اکرامہ کراننگ کی سوچان ہو او سمندر نہ مطابق ہو دس داباز کم سوچی ہو گڑا سے انسان سمندر اسی کترہ کی لکھ تو دا انسان نہ کم سوچی سے اور اللہ نے ذات امید سمندر نہ تھیٹی کترہ ارے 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 اختنان دا علماء تزی اعتماد کرین یا اوننا قائدین اتنان کی دا اخت مقرر کرین ننا دنیای ضرورت تک حقیقتن مل لی رہا دونکہ اسی بندگ اس خراس سلک اونا مقصد پاش لے اے لوگ ڈاکتا خود با خود برے را نن دین تینا مونا تکھینا تینا قائدہ تے امانتدار سمجھینا انشاءاللہ اللہ نزات ہے ننے پر امید یقینی دونف کے اینو ننا مجبوری نو وقت ننا گڑاک ننے غصر مرے را بلکہ انشاءاللہ دا قائدہ بغیر مجبوری ننا دا اے لو ضرورت تا تے ننا خواہشم بغیر انشاءاللہ ننا اورا تے سر کرور تیم باز کم میں